بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب التنازع لا ينالنا في اختيار مذهب البصري لا يناقم منه مسلج وتقول ضربني وأكرمني زيد ضربني وأكرمني زيد سلزاهن يضربنا أكرم زيد لا شكاتشكو نبرة على مذهب البصريين زيد لمن عمل رجنه معمول مالتين لا أكرم ثاني من الناس الراو لنا زيدني أكرم فاعل سلهنا ضرب وسط ضمير مستتر وجوبا على هو مبال يقدرال وقام وقعد أخواك ይሄ ደግሞ ፈናና መጅሙዕ ከሆነ የብሩዝ ብለናል ቃመ ወቀዓደ አኸዋከ ነበረ ثانيውን አሰራን ይሄን አኸዋከ ያለውን የቀዓደ ፋይል ነው ብለን ለቃመ ምን አመጣንለት አሊፉን አመጣንለት ቃማ ይሄ አሊፉ ወደ አኸዋከ ነው የሚመለሰው طيب لفظን ورتبه متأخر እንኳን ቢሆን ይሄ አኸዋከ ያለው የቀዓደ ማዕሙል ስለሆነ ሩትባው ሙተአኺር ነው ለፍظንም የመጣው ምን ሆኖ ነው ሙተአኺር ሆኖ ነው ይሄ ምን ሌላ መሳኢሎች ላይ ሙስተስና ስለሆነ ይቻላል واوجب الكسائي حذفه هربا من الادمار قبل الذكر لفظا ورتبه ይሄኛው ሰውዬ ደግሞ ከሌሎች አይማዎች ወጣል እዚህ ቦታ ላይ فاعلون مطال قدتا ነው አሉ ለምን هربا ለመሸሽ ሲባል مفعول من اجله ነው هربا من الادمار كادمار لمشش قبل الذكر كما وصات بستفيد لفظا ورتبه بدرجام بيهم بلفظ مرجع الضمير انسان ذكروا ادمار كما ማድረግን ለመሸሽ ሲባል فاعل መጣሉ ግዴታ ነው አሉ ይሄ የኪሳያ አባባል ومنع الفراء اعمال الثاني ሁለተኛውን ማሰራት ይከለከላል አለ ደግሞ ይሄኛው ሰውዬ مع اقتضاء الاول الفاعله የመጀመሪያው የሚፈልገው ፋኢል ከሆነ ሁለተኛውም የሚፈልገው ፋኢል ከሆነ ፋኢሉን የግድ ለማን ማድረግ አለብን አሉ ይሄኛው ደግሞ ለአወሉ ማድረግ አለብን ثانيውን አናሰራው ለምን ቢባል لما يلزم على اعماله من حذف الفاعل ثانيውን እናሰራለን ካል من حذف الفاعل ይዝብናል አሉ كذلك او الادمار قبل الذكر ከሁለቱም ይከለከላሉ ፋኢልን መጣል ክልክል ነው ادمار قبل الذكرም ክልክል ስለሆነ ወደዚህ ስለሚያደርስ ثانيውን አወሉ مفعول ከሆነ የሚያስፈልገው ችግር የለውም ፋኢል ከሆነ የሚያስፈልገው ثانيውን አናሰራም ብለው اعمال الثاني ክልክል ነው ብለው አልፈራ ይሄ ሁሉ እንግዲህ ቅድም ያልነው የበስሩዮች መዝሐብ ራጅሁም እሱ ነው ብለናል ይሄ ادمار قبل الذكر ነው የሚይዘው እሱ ደግሞ في هذه المسألة وغيرها من المسائل الست مستثنى ስለሆነ ራጅሁ የነሱ አባባል ነው واوجب اعمال الاول اولون ማሰራትን ግድ ይላል ብለው የበስሩ የኩፊዮችን ምንድነው መዝሐብ ሁለቱም ማዕሙሎች የሚፈልጉት ፋኢል ከሆነ የኩፊዮችን መዝሐብ መምረጥ ግድ ይላል ብለው ዋጅብ ነው ብለዋል አሉ ይሄ ሰውዬ فإن اقتضى الثاني الفاعل أيضا أولون كسره بها ثاني የሚያስፈልገው ፋኢልን ከሆነ እንደ መጀመሪያው عامل أضمرته أو المفعول حذفته أو أضمرته ثاني የሚያስፈልገው مفعول ከሆነ ያው ዑምዳ ስላላደለ ወይ ተጥለዋለህ ወይ ደግሞ ኢድማር ታረጋዋለህ ولا يلزم حينئذ محذور በሳቸው አባባል ማለት ነው አሁን በፈራ አባባል የሚከለከል ነገር አይዝም ኢድማር ብናረጋውም بعد الذكر ነው የሚሆነው ብንጥለውም ዑምዳ ስላላደለ ፈضላን መጣል ስለሚቻል የሚከለከል ነገር አይዝብንም አሉ ويروى عنه ايضا عن الفراء تشريك الرافعين رافعين ማሻረክ እንግዲህ አወሉም የሚያስፈልገው ምንድን ነበር ፋኢል
ثانيውም የሚያስፈልገው ምን ሆነ فاعل የመጣው አንድ ሆነ ተባብረው ይረፍዑታል اولنا ثانيው يشتركان في المرفوع الموجود تشريك ማለት ይሄ ነው ባንድ ተባብረው ይረፍዑታል ይህ ካልሆነ ደግሞ ሌላ او اضماره نعم ويروى عنه ايضا تشريكه በሚለው ነው የሚታጠፈው او اضماره ማለት اضمار الرافع بعد الظاهر ከተገኘው ከስመን ظاهሩ متنازع ከሆነው በኋላ اضمار ማድረግም ይቻላል ብለዋል كما في صورة تأخير الناصب ناصب ሲተأخر እንደሚደረገው ሁሉ نحو ضربني واكرمني زيد هو ይሄንን ቀደሩ እሳቸው እንግዲህ ይሄ ዘይዱን ያለው ለአንደኛው ፋዒል ነው هو ያለው ደግሞ ለአንደኛው ተቀድሮ ነው وضربني واكرمت زيدا هو እንደዚህ እንደሚባል ሁሉ وين احتاج الاول ይሄ እንግዲህ ወደ በስሪዮች አባባል እየሄዱ ነው ይሄንን اختلافን بين الائمه ያለውን ካስቀመጡ በኋላ የመጀመሪያው የሚያስፈርደው ከሆነ الى منصوب او مجرور حذفته እንግዲህ ሁለት የሚጨቃጨቁ ዓሚሎች ከመጡ اختيار البصريين ሁለተኛውን ማሰራት ነው ብለናል ተናዙዑ መርፉዕ ላይ ከሆነ የግድ ምን እናረጋዋለን አይጣልም ዑምዳ ነው مفرد ከሆነ መጀመሪያው ዓሚል ላይ وجوبን استتار ያረጋል ضمير التثنيه والجمع ከሆነ يبرز ብለዋል طيب የሚያስፈልገው የመጀመሪያው ዓሚል የሚያስፈልገው መንሱብ ወይ ደግሞ መጅሩር ከሆነ حذفته وجوبا ይጣላል አሉ በውጁብ መልኩ اذا استغني عنه ባይሆን مستغنى عنه ከሆነ منصوبና مجرور ከሆነ فضلا ስለሚሆን وجوبا ይጣላል كالآية المتقدمة في أول الباب كما أشرنا إليه ثم آتوني أفرغ عليه قطرا السلاي عند أسلفنا وقالوا الزالي انجدي وجوبا تطلوال طيب وقولك ضربت وضربني أخواك ومررت ومر بي أخواك الزهم لا تطلوال انجدي ضربت وضربني أخواك يا أخواك يمان فعل ነው ይያልን ነው የዚህ ضربني የثانيውን ነው የምናሰራው ብለን ይሄ ضربቱ ያለው ደግሞ ضربتهما እሚል هما የሚባል ምን ተደርጓል ይያልን ነው ተጥሏል ومررت ومر بي أخواك ስለዚህ ومررت ከሚለው ላይ بهما ተጥሏል ولا يجوز إضماره ይሄ መንሱቡንና مجرورون إضمار ማድረግ አይቻልም ለምን لأن الإضمار قبل الذكر ይሄ مرجع الضمير كما ذكروا بفيت إضمار ማድረግ إنما جاز في الفاعل لكونه عمدة فاعل ላይ እንግዲህ ضروري ስለሆነ عمዳ ስለሆነ ለዛ ነበር የተቻለው ያበቃ ነው አሉ አሁን فضلا ስለሆነ አይቻልም ኢድማሩ መጣሉ ግዴታ ነው ሙስተግና عنه በመሆኑ ሸርጥ ብንዘክረውም ባንዘክረውም ሙስተግና عنه ከሆነ فإن لم يستغنى عنه ታልተብቃቃን አሉ ከመንሱቡና ከመጅሩሩ ضمير بأن أوقع حذفه في لبس መጣሉ መመሳሰል ላይ ይጥልን ይመስል كرغبت ورغب في الزيدان عنهما أو كان عمدة في الأصل እንግዲህ رغب نعم بفي ሲራመድና በአን ሲራመድ ምን ይሆናል ብለናል ማዕናው ይለያያል رغب في كذا ማለት ወደደው ማለት ነው رغب عن كذا ከሆነስ ጠላው ማለት ነው عرض عنه ስለዚህ አሁን እንደዚህ ሲባል ማዕናው ለብስ ላይ ስለሚጥል እንደዚህ مستغنى عنه ካልሆነ አሁን ያልነውን ይመስል أو كان عمدة في الأصل ويأهن تركيب لا يمكن عمدة بايهون أصل بمايت عمدة كهنا بأن كان العامل من باب كان أو ظن في الأصل عمدة مهونه عامل يتنازع مكسة بتعامل من باب كان أو ظن يهونا نمسل نحو كنت وكان زيد
صديقا إياه هنا وظنني وظننت زيدا قائما إياه يا لوني مثل وجب إضماره مؤخرا كنته ظننتها يبالم إيه الإضمار قبل الذكر في العمر خاصة بلنا جن እንደዚህ هنا أصل بمايت عمدا مهون كايه من እናረጋዋለን አሉ አሁን እንደ ቀራናቸው አምሲላዎች إضمار قدلال مؤخرا يتأخر سيهن عن المتنازع فيه متنازع فيه كهنا وسم أسأخرا كنايتم إلى متقدمين اندملس مالتنا ضمير من على رغبت ورغب في الزيدان عنهما لازم الزيدان نو متنازع فيه كسبوا هلا من إضمار هما عنهما ويدقمو من كنت وكان زيد صديقا إيه صديقا أنه متنازع فيه ما نقدر نكسبها لا ما إضمار إياه وكذلك في ظن وجب إضماره مؤخرا عن المتنازع فيه لمن لخوف اللبس في الأول لما جمر يا أولاي رغبت على أولاي لبسو سلم يفرى إما سالسلال تبلو سلم يفرى ولكون المنصوب عمدة في الأصل في الثاني إذن أن كان لا يدقمو أهون منصوب أرقن يامتانا ونقر أهون انكوان فضلا بيهون في الأصل انقده من دن نبر عمدا نبر أصل بمايت عمدا سلوهنا متأخر أرقن انقدر والن لكن يلزم منه الفصل أهون إدمار متأخر أرقن إدمار بمادرقات من يزبنا لالو مليت بين العامل ومعموله بأجنبيين بمعمولنا بعملوا مكاكل ببادا مليت يزال وتأخير جزء من المعطوف عليه كمعطوف عليه دقم يتوسنون كان ما سأخر ودوها لا مدرج يزال ومع هذا تأخير مؤخر أرجو عن الاسم المتنازع فيه ما قدروا قدلال رفعا لللبس ولكونه أصلا عمدة في التركيب الأصلي بز تنازع كرسوا وإلى التعجب باب التعجب تعجب مبال نقر على انقدي يعرف لني هنا وهو استعظام زيادة تعجب سيفسر لن زيادة جمارين استعظام مارق مالك نوالو في وصف الفاعل فاعل بحر له خفي سببها የዛች የዚያዳ ምክንያት ሰውር የሆነ ማለት ነው በምን ምክንያት እንደሆነ ያልታወቀ وخرج بها أي بالزيادة المتعجب منه يا مدنقبت ነገር የወጣ ማለት ነው بهذه بسبب هذه الزيادة عن نظائره ከቢጤ ካቻዎቹ ወጣ ያለ بسبب هذه الزيادة أو قل نظيره ወይ ባይወጣም ለካና ካቴው ነዚሩ ያነሰ ከሆነ ቢጤው ያነሰ ናዲር ከሆነ ይሄ ምን ይባላል ተዓጁብ ይባላል ስለዚህ እንግዲህ ተዓጁብ في باب النحو ሁለት ሲጋዎች አሉ ሊሉን ነው وفي معنى التعجب ብዙ ሲጋዎች እንዳሉም ሊያስተምሩን وله صيغ كثيرة تدل عليه للتعجب የሲጋ جمع ነው ሲغ ብዙ ቃላቶች አሉት በተዓጁብ ላይ የሚመሩ جملة بتعجب لا እንደሚመራ የሚጠቁሙ ብዙ ሲያጎች አሉት نحو كيف تكفرون بالله وكنتم امواتا فاحياكم الآية 28 من سورة البقرة ይሄ እንግዲህ አሁን ዛሂሩ ሲታይ كيف ምንድናት ነው ብለን ምናረባለ استفهام ይመስላል لكن እሱ አልተፈለገም እንዴት አርጋችሁ ነው የምትከፍሩት በምን አይነት መልኩ እሱ አይደለም የተፈለገው እንዴት ትከፍራላችሁ ነገሩን استعظام ነው እናንተ ሙታኖች ሆናችሁ የሌላችሁ ሆናችሁ አላህ አስገኝቷችሁ ይያለ እንዴት ትከፍራላችሁ እንዴት ይሄ ይሆናል ያሁን ምን ሲያግል ምንድነው ይያልን ነው የሚመራው طيب ሌላ ሱብሃንአላህ ኢነል ሙእሚና ላ ينجس حديث صحيح ነው ያው ተخريج አላረጉትም ያ አቡ ሁረይራ حديث طيب ይሄም ምን ሲያጊ التعجب ولله دره فارسا إذا بالتمييز
وفي باب الحال ألفوا المثل يهم من صيغ التعجب نوال والمبوب له في النحو صيغتان في باب النحو قد مقبيا لا يندالكت باب يابجلاتشو ሁለት ሲጋ ብቻ ነው ያሉት وضعتا لإنشاء التعجب እነዛ ሁለቱም ቃላቶች ተዓጅብን ለማስገኘት የተቀመጡ እንግዲህ ሲጋታኒ ሙአነሳ ናቸው وضع ይላልኛ እንግዲህ ተእኒሱ ሐቂቅይ እንኳን ባይሆን وضعتا ነው የሚሆነው ሰዋው لاضطرادهما ቂያስዮች ስለሆኑ አሉ في كل معنى በማንኛውም معنى يصح التعجب منه ከዛ ከማዕና ተዓጅብ ለሚበቃበት ሁሉ ማዕና ሙጠሪዶች መቂሶች ስለሆኑ ሁለት ሲጋዎች አሉት وهما لازمان لصيغة الماضي وفي كلا الفعلين قدما لزم منع تصرف بحكم حكمه ودفت مشارحه امتالو صيغة الماضي يازوناچو احداهما ما افعل زيدا አንደኛው ከሁለቱ ይሄ ما افعل زيدا የሚለው ነው አሉ እንግዲህ افعل ያለው ሲጋው ማዲ ነው ما افعل زيدا ያርቡልናል ልብንላለን በብዙ አይነቶች ሊያርቡ ይችላሉ ሁሉንም ማስታወስ وهذه الصيغه غير محصوره في تركيب خاص አንድ ተርኪብ ተለየ ተርኪብ ላይ ብቻ አታጥርም ማንኛውም ተርኪብ ላይ ትገባለች ማለታቸው ነው نحو ما أحسن زيدا إن حسن يحسن وما أفضله إن فضل يفضل وما أعلمه من علم يعلم وما أكرمه إن كرم يكرم ስለዚህ ብዙ ሲጋዎች ላይ ትገባለች በአንድ ሲጋ ብቻ ወይ መخصوص በሆነ ሲጋ ብቻ محصورة ያጠረች አይደለችም ማለት ስለዚህ የመጀመሪያው ከሁለቱ ሲጋዎች ما أفعل زيدا وإذا أردت إعراب هذه الصيغة باعتبار الأصل قبل النقل أصل بمايت وده تعجب كما وسدوا بستفيت يالون أصل بمايت إعراب كفلك قال لا باعتبار المعنى المراد منه الآن أهون يتفلق المعنى بمايت سايهون تعجب مالتنا وهو إنشاء التعجب قمتست كالما سقبات يمجمر يوم قبل النقل يالون إعراب كفلك فما مبتدأ እንግዲህ ما سنل ያለችው مبتدا ናት አሉ وهي نكرة موصوفة بمحذوف دي نكرانات وسوغ الابتداء بالنكرة موصف لأنه بذا بتتعالوا وصف ولهذا قال بمعنى شيء عظيم مبتدا مهون بمايت مضاف اليه مهون بمايت ደግሞ شيء عظيم ልንል እንችላለን ما ማለት ምን ማለት ነው شيء عظيم እንግዲህ شيء مبتدا ነው የማ ማዕና ነው عظيم صفته ነው نعت وافعل فعل ماض ما احسن زيدا ستل وما افعل زيدا ستل افعل فعل ماض ነው اصل بمايت بمن بدليل اتصال نون الوقايه به في مطلع الرسالة أو الكتاب المقدمة أسألفنا من علامة الفعل من دنو بلنا لا شباب نعم ماضي بتلي بمن الليال بنون الوقاية ما أفقرني إلى رحمة الله يبالا ما أفقرني شنون الوقاية سلام تقبابت فعل ماضينا وفاعله ضمير مستتر فيه وجوبا يعود إلى ما إذ أفعل واستدقمه من على يالون هو على استتار واجبنا إن ملسه ودقمه ودمانه مرجع الضمير مانات ولهذا أجمعوا على اسميتها مان نكرا موصفانات يالوتم استفهاميانات يالوتم كذلك موصولانات يالوت كلهم مجمعون على اسميتها لأن الضمير لا يرجع إلا على الاسم والاسم المنصوب بأفعل المتعجب منه بأفعل يتنصب ومفعل به لأن من النصبه مالتنا متعجب منه يوانا اسم وهو زيدا حكاية يتأبقون وهو زيدا ملوث مع كونه خبر له مفعول به بلن نعربه لتعدي أفعل إليه بهمزة النقل إيه أفعل يالو زيد ودالو سلترمد بهمزة النقل والجملة الفعلية
أفعل هو نزو وهي أفعل زيدا في محل رفع محل رفع نوالو على أنها خبر ما يمل من الناس بلنا النكرة مقصود النكرة موصوفة يالنات ما خبر بمهن محل رفع نو جملة ومحله والتقدير شيء عظيم حسن زيدا إذا أحسن بلا من تتعلم دقمه بتضعيف يارمالوت شيء عظيم حسن زيدا أحسن من النسخة اللي يلا الله شو هي أصفر كتاب يلا حمزة الله يلهم حسن نملا طيب المهم انقديه نقل مبالو نقر حمزة النقل نات كتب على بحمزة بيمثلوا لن ترو نبر تعدية مبالو نقر ياو بمن يهونال تعدية بحمزة ميهونال بتضعيف ميهونال فرحة فرحة هم فرحان سنشدده من يهونال نعم متعدي هنا فرحان تدسته فرحه أسدسته يهم حسن أماره حسن أسامره من حيث التعدية يتشال لكن همزة النقل يالو سلا توجي سلا رقو همز بيصفو كان أوفق وهذا مذهب سيبويه أهون عربنا عراب يسيبويه مذهبنا ولهذا قدمه قولوا إمامهم سلوانا وقيل ما موصولة في محل رفع بأنها مبتدأ ما مالت بمعنى الذي هنا موصولانات موصول اسمي وما بعدها صلة أحسن فعل مادنا هو فاعل له أحسن فاعل نزو لما ملهن صلة عائد يا وراسو ودمانو من ملسو يالمسلو هنا وجوبا استتار يارقو ضمير الصو عائد له والخبر محذوف وجوبا أي الذي جعله حسنا رمان بل الذي أول أحسن لو دقم جعله حسنا شيء عظيم خبره ها هنا يتقدر ورد إيه تأويل إيه إعراب تملس باستقلاله ما أحسن زيد يالو يتبقى قاب مهونو كلام هنو يتبقى قاب مهونو من غير افتقار إلى محذوف وده تتعالى نقر سايس فلقه وراسون يشال جملة التعجب بميلو أبابال إيه أهون يتوجهوا توجيه بزها أبابال مردود هنا وقيل ما استفهامية مبتدأ ما استفهامية هنا مبتدأ والجملة بعدها خبر ما استفهاميانات أحسن زيدا جملة ولما الاستفهامية من هنا خبر كما جمرهم من الشال من مثله هنا لكن يهدقوا يتوسطن سوچ أبابال نو يالو قال الرضي وهو ما استفهامية يرجو جملة خبر ما درك قوي من حيث المعنى معناه سنة يكون لزانو يهبه قدم سنعرفه استعظام زيادة في وصف الفاعل خفية ماذا سببها سلزي من حيث المعنى قوي نوال كأنه جهل سبب حسنه فاستفهم عنه سبب الحسن سايتاوق قرتو كذا استفهام يتدرجنا وقد يستفاد من الاستفهام معنى التعجب كاستفهام غير من قداچنن من نتقمالن قالوا يتعجب معنى من نتقمالن مثال نحو وما أدراك ما يوم الدين زلا እንግዲህ ሁለቱንም ተጠቅመናል ብለው ሚሳል አመጡ ስለዚህ ስንት አይነት ተውጂህ አረጉልና አሁን ሶስት አይነት ተውጂህ አለ ኢዕራቡ ላይ የመጀመሪያውን አስቀድመው የሲበው አባባል ነው ማለታቸው كذلك ያንን ብለው ሲያበቃ ደግሞ اعتراض አለማምጣታቸው በግልጽ ያኛው ራጅህ ነው ባይሉ እንኳን من تقديمه وكذا وكذا ያኛው አርጅህ መሆኑን መጠቆም አለበት የሁለተኛውን اعتراض አምጥተውታል ይሄኛውን اعتراض አላመጡ من حيث المعنى እንደውም ቀውይ ነው ብለዋል المهم ثلاث توجيهات አምጥተውልናል እንደዛ አድርገን እናعرባለን باعتبار الاصل اصሉን በማየት በዛ አይነት መልኩ ነው ተውጂሁ والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا